vidéo avec Fred, il voulait acheter des chaussures qu'il ne trouve jamais. Ouais, parce que je fais trop des grands pieds. بغا يشري سبابط اللي ما تيلقاش رجليه اون فيغا بقاو معايا. هاد الفيديو دايره للرجال فقط. اوكي فوالا سبابيط الرجال. ها لو بري ها لي موديل. J'espère que tu es balé comme le prix. Les brandicans. Ouais, mais là-dessus, j'y sens. Ouais, c'est ça. Oui, que moi, là, je ne sens pas. J'arrive. Ah, on va voir les baskets. Voilà. Ah, le prix ديالهم. نفس الموديل في الكحل. Mais il est à 20 €. Bah ça va hein, pour la marque. Non mais c'est 20 €, 44. واش هذيك لا طاي ولا الثمن والله ما عرفت. On verra واش شنو غيشري ونقول لكم. C'est pas pour les قال draguer. pourquoi tu utilises ce basket? Pour la course à pied. Ah la course à pied. Oui. Oui, Parce que moi, je suis un sportif dans l'âme. Ok, ils font 140 €. Voilà, mais هادو ديال اللي باغي يدير بهم marathon. C'est des marathons. Voilà, Fred il est sportif. Hein. T'as choisi? Montre-moi. C'est quelle pointure? 47. 47. 47, 30. Voilà. هادو تيديروا 140. Il va ici. أكبر رجل في العالم ما شاء الله. ما شاء الله ما شاء الله ما شاء الله. Je veux pas te donner l'œil pour tes pieds. هاو اللي بغا يدير سبور اللي بغا يدير رياضة رجال هادو هما تيجري بيهم من داكشي فيهم كاع لي كولور في الديكاتلون انماس. هاد اللعيبات ديال الحوايج ديال السبور اوسي لي تيشيرت. قال لي انني تنزرب ولكن اليوم راه غندير لكم داكشي بشويه باش تشوفوا. اللي بغا يشري تخيك ديال السبور هادشي ديال الرجال. فقلنا حنا ديما تندير المغازا ديال لي فام ندير المغازا ديال لي زام. جوغينغ اوسي ديال الجري هادير 70 €. 14 ريال غير الفوق ديالها. 30 € هاد التحتانيه هادي فوالا. يلا نديرو بليزير للرجال ولكن هادو راه ديال الماراثون حيت هو تيدير الماراثون. هنا باش ما تيجيكش البرد تتعرق مزيان ملي تكون تجري. تفي كومبيان كيلومتر؟ 30, 20, il y a des prix raisonnables في الديكاتلون باسكو هادو سي دي تريك سبيسيال بور لو سبور. صراحه انا عندكم لو شوا. فوالا 10 €. والله لا غلا على مسكين هاد لي باسكيت نورمال. 10 € اللي بغا غير يتمشى. الكحلين 20 €. شفتوا والله الا داكشي ديال الرجال ارخص من ديال لي فام. ها نتوما هادو 30 €. هادو 25 €. Et noir 50 €. Oui. Ça c'est 48. Oui. C'est grand 48. Ouais, mais il faut. Parce qu'en fait, quand tu cours, Ouais. ben, ton pied, forcément, il gonfle. Ok. Il faut toujours prendre une pointure au-dessus de ta pointure de chaussures traditionnelles dont tu te sers tous les jours. Ça veut dire ça c'est pour les courses. Voilà, quand tu prends une chaussure sportive, quand tu fais la course à pied, du sport, il faut toujours prendre une pointure au-dessus. Vous faites combien de kilomètres? Hein? Kilomètres à pied? À pied? Ouais. Pas, 60, 70. 70 kilomètres. Ouais. Bravo. Hein? Voilà. Il y a des gros pompons pour les terrains un peu accidentés. Ouais.
Voilà. Bah même le modèle, il est pas mal. Hein. Le joli modèle est pas mal. Ouais. Tu peux le mettre même à part du course. Ils font combien? 100. 140? Ouais, je crois. Ouais. C'est ce modèle-là. Ils font 80 €. C'est pas 140. Voilà le prix. On sait jamais. Si quelqu'un elle aime bien, c'est pour les courses. Après, même, vous pouvez marcher tranquille. Voilà. C'est ça. C'est bon, t'as décidé? C'est bon, elle va C'est mon acheter. dernier mot. طابي سبور انا شريت وحده راها في الدار باش ندير قال لك زعما السبور والله الا درت دو فوا وراها محطوطه خسرت على واحد 280 €. مي هادو كبار بزاف دابا نوريكم اللي عندي في الدار اللي براتيك بور لي جون كي فولي فير دي لا مارش كي زون با لو طون بور سورتير. هادي لي كومبيان بلو غران هادي تدير 699 un peu plus petit c'est-à-dire 549 et le plus petit c'est-à-dire 449 ولكن اللي عندي لي pratique pour les petits appartements والله elle est très pratique لان ما تشدش لك بلاصه بزاف. الناس سبورتيف وانا جي توجور لي سبور غندير لا مارش في الدار تندير النهار و10 ايام لا. لي جاكين دو سبور 30 € الفوق. السروال جو سي با واش كاين ولا لا. وي غير الفوق ولكن الموديل ديالهم زوين وانا 30 € تقدر دير مع اي حاجه. كاينين هما في الكحل aussi c'est tout 30 € en gris aussi. شوفوا هاد لا دودون زوينه 50 € بالنسبه للرجال. كاين هاد الموديل كاين هاد الموديل 40 € aussi. هادي لي 40 €. كاين هاد الموديل في النوار 30 €. كاين هذاك الموديل هادو كلهم 30 € اللي كاينين الفوق ما بين 35 40 45 يعني سي با بلوس. عندهم دي تروك با مال. سي بور سا قلت اليوم غندير غير للرجال باش تشوفوا هادي تيسخنوا من داكشي تحقروهم مي تيسخنوا من داكشي. هانتوما هادي 15 الا كانت تصب الشتا اللي باغي يلبس غير هادي 25. فقلت غندير فيديو للرجال. تحيه لخويا. ايوا ها انت قلتي لي تتزربي انا ما تنزربش. يلا شوف الفيديو بشويه عليك وتمع ليا. Il y a des sacs à dos aussi, mais c'est des sacs à dos vraiment كبار. Voilà 100. هادو تيديروا 100. هادو حتى هما هادو تيديروا 80 على الناس اللي تتجري. هادو تيديروا 60. جيسبر راني تنفيني لكم بشويه وتتشوفوا. فوالا. Oui. Elle a trouvé son bonheur, elle a acheté ses baskets pour le marathon اللي باغي يدير. Et on va passer en caisse. يتسناو هاد الفيديو وغيكونوا فيديوهات اخرين معاه. Hello. Comment ça va? Comment ça va? Oui, bah dis-moi. Voilà. Bah, Donc, j'ai acheté mes chaussures pour faire de la course à pied, faire du trail, en mettant un peu au sport. Parce que vu la situation en ce moment, et vu les confinements, hein, on mange plus qu'on fait du sport. Donc on fera تناكلو تنعسو ما تنخدموش بزاف. Voilà. Pour essayer de refaire des semi-marathons et marathons d'ici la fin de l'année, si c'est possible, vu la situation sanitaire. Donc voilà, donc je reprends l'entraînement tout doucement, en espérant avec ces nouvelles chaussures que tout ira bien. Elle va vous promettre Voilà. aussi quand on va faire un vidéo ensemble. غادي نديرو Voilà, فيديو on مع fait des بعضياتنا. ensemble On va avec, parler des immigrés. Les immigrés, on fera une vidéo la semaine prochaine. غنديرو فيديو على الجاليه لي زيميغري اللي هنايا كيفاش تيشوفها. لان حنايا مخلطين في الخدمه خدامين عرب مغاربه جزائريين توانسه ترك يعني لي زيميغري. فتنوعدكم باننا غنديرو فيديو بجوج لي زيميغري هنايا
هذه كان واحد السيده ساكنه حدايا وسي قالت لي هضري لي على لي زيميغري، لان تيهضرنا بخاطرنا حنا هنايا تيقولوا لنا لي زيميغري وفي المغرب لي زيميغري، وراه حنا ضايعين ما عرفنا راسنا واش دي زيميغري هنا ولا دي زيميغري ليه. تسناو مني هذا الفيديو اللي غادي نهضروا لكم على هاد الحوايج اللي هما دارينا وعلى هو رايه فخاد لي زيميغري en France ou en Suisse. يلا السلام عليكم. السلام عليكم.